ሰላም ተኸታተልቲ መደብ ኢሪሳት ሃርድቶክ ከመይ ቀኒኹም? ኣብ ናይ ሎም መዓንቲ ኣርእስትና ብዛዕባ ሓደሽቲ ምዕባለታት መሰጋገሪ መንግስቲ ኤርትራ ኣብ ስደት ብዝብል ኣርእስቲ ንምዝራብ ጋሻ ኮይኑ ዓዲሜየ ዘለኹ ኣቶ ገብረ ባዱራይ ፕረዚደንት መሰጋገሪ መንግስቲ ኤርትራ ኣብ ስደት እዩ። ኣቶ ገብረ እንኳዕ ደሓን መፁ። እንኳዕ ደሓን ፀናዕካ። ኣብዚ ናትኩም ፕላትፎርም ወይ ከዓ ኣብ ኤሪሳት ምምፃኢ እውን ኣነ ደስ እንዳበለኒ ጋሻ ይኹንኩን ኮነ ተረፈ ግን ብጣዕሚ እየ ዘመስግን ነዚ ዕድመ ፅቡቅ ዛዕባ ከዓ ክገብረልና ይምነ ይቀኒየለይ ፅቡቅ ሚስተር ጂ ደ ክፅዋዓካ ዋላ ደስ ከም ድበለካ ንዓኻ ሚስተር ጂ ክትብል ትኽእል ኢኻ። ናይቲ ትካል እውን ፕረዚደንት ስለዝኾንኩ ከዓ ፕረዚደንት ባህዱራይ እውን ክትብል ፍቓድ ኣለካ። ፅቡቅ ፅቡቅ። ናብተን ሕቶታት ቅድሚ ምኻደይ እስኪ በቲ ሓድሽ ምዕባለታት ዘሎ ኣብቲ መሰጋገሪ መንግስቲ ኤርትራ ኣብ ስደት እንታይ ኣሎ? ኣብኡ ብሪፍ ተትገብረና። ብጣዕሚ ፅቡቅ። መሰጋገሪ መንግስቲ ኣብ ስደት ንብሎ ካብ ትማሊ ሎሚ ንሕይል ንሱ ከዓ ምስቲ ዘሎ ስርዓት በቃ ኣብ ጥምጥም ኣብ ውግእ ኣለና ባህልቲ ኢና። ኣብ ዲፕሎማስያዊ መገዲ ብብዙሕ ሸነኻት ከም ነጥቅዖ ዘለና ንፈልጥ ትማሊ ተቃውምቲ የብለን ክብል ከሪሙ ሕጂ ግን ከይፈተወ ተቃውምቲ ኣለውኒ ጥራይ ደይኮነስ ወላ ኣድረስ ገይሩ እውን ብስነ ስርዓት ክዛረብ ጀሚሩ ኣሎ። ኣብ ብዙሕ መዳያ ኣብታ ዓንካር ዓንካሪቱ ኣብታ ትሕሞ ኣብታ ትድልዮ ዊች ሚኒስ ኣብ ዲፕሎማስያዊ መገዲ ብዙሕ ፀቕጥታት ንገብረሉ ኣለና። ብዛዕበየ ብናይ መንግስቲ ኣሜሪካ ማለት እዩ ከምቲ ዝሓለፈ ዝረአኹምሞ ብዙሓት ኮንግረስ ምሳና ክሰርሑን እቲ ዘሎ ኩነታት ናይ ሃገርና ካብቲ ናይ ዴሞክራሲያዊ ፅሕፊታት ወፂኢና ኣብ ብዙሕ ህዝብና መዋጥር ኣትዩ ከም ዘሎ ቀደም ንትፍልጦ ኢልናና ንነግር ነርና። ዋዕ ሕማምኩም ሰሚዕና ወላ እንታይ ከም ክትገብሩ ብዛዕባኡ ንዝብል ከዓ ነዚ ነተኣማምኖምን ምስኦም ሓባራዊ ስራሕ ክንሰርሕ ብዝብል ከዓ ምስዞም ናይ ኣሜሪካ ኮንግረስ ኣብ ውሽጢ ኣቲና ዝተሓባበሩና ብሸነኽ ሪፓብሊካን ብሸነኽ ዴሞክራት ካብቲ ዝዓበየ ከዓ ሕጂ ንክልቲኦም ኣወሃሂድና ዴሞክራት ኤን ሪፓብሊካን ሓድሽ ኮከስ ብሽም ናይ መሰጋገሪ መንግስቲ ናይ ኤሪትራ ንክሃንፁ ቲ ውሽጢ ካፒቶል ማለት እዩ። እዚ ከዓ ኢን ሂስትሪ ኦፊሻሊ ቀደም ብግዜኡ ህዝባዊ ግንባር እውን ዘይገበሮ እዚ ከዓ ከም ገዛናትና ኮከስ ብክልቲኦም ዝተዋሃደ ክስርሓልና ንፅበን ንሰርሓሉን ኣለና። ንሱ እንታይ ዕድል ክበና ኢንቴልካኒ ንክንዛረብ ንክንነግር ዓዊልና ብምሉእ ኮንግረስ ተስቲሞኒ ክንህብ ኩሉ እቲ ጉዳይ ንኩሎም ከዓ ተሓቢርና 435 ኮንግረስ ኣብቲ ቅድሚኦም ኮይንና ዘድሊ ምስክርን ንዓለም ከዓ ክርአ ዘለዎ ነገራት ክንነግር ክንደሊ ኢና። ኣብ ተግባር ከም ዝሓለፈ ዝረአኹምሞ እወ እቲ ስቴት ዲፓርትመንት ናይ ኣሜሪካ ምሳና ክሰርሕን ከምኡ ከዓ ዘድሊ ፋይናንስ ንክበና ዝብል ሳጀሽናት ነይሩ እዩ። እዚ ከዓ ካብ ኦፊስ ናይ ሸርማን ማለት እዩ። ነዚ ከዓ ንሕና ካፒታላይዝ ንምግባር ብዝብል ፎሎው ኣፕ ኣብቲ ኩነታት ንሰርሓሉ ኣለና ዊች ኢዝ ኣብቲ ውሽጢ ስቴት ዲፓርትመንት ማለት እዩ። እዚ ከዓ ወላ ደ ኣብዚ ሕጂ ብሰንኪቲ ናይ ምርጫታት ምቅያር ክህሉ እዩ ምስቲ ምቅያር ከዓ ንሕና ከዓ ክንቀያየር ኢና ንብል ደረጃ ኣለና። ምክንያቱ ንክልቲኡ ገዛ ኢና ሒዝና ዘለና ምስቶም ሪፓብሊካን ንሰርሕና ምስቶም ዴሞክራት ከዓ ንሰርሕ ኢና እዩ። ካልእ ምዕባለታት ኣብ ባይታ ናይ ኢትዮጵያ እዩ ዘሎ እወ እቲ ዘድሊ ዕድላት ተሸኪምና ምስ ኢትዮጵያ ክንሰርሕና ምስቲ ፌደራል ጋቨርንመንት ኢልና ካብ ንኸይድ ግዜ ወሲድና ኣለና። ከም ትፈልጥዎ ኣብቲ ሃገር ኣቲና እውን ኮንፈረንስ ኣካይድና ኢና። ሕጂ እውን እንተኾነ እቲ ዝምድናን ርክብን ኣብ ደሓሸ ቦታታት እዩ ዝመፅእ ዘሎ። እዚ ከዓ እንታይ እዩ እቲ ናትና ስርዓት ኣብኡ ከምድላ ይክዕምድር ከሪሙ ኣብዚ ሰዓታት እዚ ግን እቲ ናቶም ዝምድናታት ኣብቲ ዝኸፍአን ብፀበበን ቦታታት በፅሒኹም ዘሎ ምንም ብጭብጢ ርግፀኛ ኢና። እዚ ናይ ከምዚ ናይ ትማሊ ከመይ ጌርካ ተኣምን ከመይ ጌርካ ትሰምዕ ዘይኮነ ኣብ ዝተረጋገፀ ኩነታት ኣቲና ኣለና። ካብቲ ምሳሌታት ክትዕዘብዎ እቲ ናይ ኤርላይን ምቁራፅ፣ ቴሌፎናት ምቁራፅ፣
حجي خاء إذا حلفة نحن سمعنا خلنا خلنا أبتي برلما وشتي برايم منستر أبي زولو إذي أمباسي نا إريترا أب إيتوبيا زولو سرحو بلاك ماركت ماني لاوندرين زكاية سرعات نتي هزبو زحلي سيرفيس ديب زي كونس نتي هزبي قديفو أب ناي دولار مكاب صفحة عبد السرحيم كم عينت ورني نغيرو مالو متنقع تاهيبو مالو معنا قاء بزيك العالم ولا تا دبدب باير امبر مسا فلو اب نهبنا غيفنا التوشتي ناي برايم منستر ابي ابتناي تقطعناتهم انتاينا نبل وا ابي تبع تركو هنا ازناتنا سرعات عالم لغاوي سرحو كل تسلسة فلطة تلوا هادي نتي ناتو زيكاتات يو سباي زيكبر مسا نتاعيزو قاء زماني زا 2% تاكس إلليغال تخوانا 2% تاكس نمئكب إتاسار سيتخاء زي حقاوي جنزبات كدلب إزيان ينتنسرعو سلازي سي كاب إيتوبيا إكسبالشن نخي قبر نبرتا تعنان بل سلازي نحنا خاخم منغسي ويكا مساقا غير منغسي باي دي فاكتو إتي إمباسي أو إيتوبيا زلو نحنا خن أطوو بزيبال أبليكيشن ملينا لنا سلازي تمعبرلنا تاتز قبر زلو برخ زبلعي مسوقا مستي هزبنا ون زكايدو زلو أب حدا خنم تصوميلنا زمان أساعد مسانا يسرح اللو قروبا دسالو قنات اللو بقل قل تليفونات نروح بول لنا انت زي كوينو خاء حدا خلتة زي أتو زلو مسانا خاء نحنا خاء تزد اللي مصنعة خنقا برسلن بلي نامو بو متان كاء إتانا إيتوبيا تبل بطبو صفحتاتن كوم زا مساسلن تسرح لنا مسوطة تعازون كالوات مسوطون أفرينا لنا 7 مليون زي أكالوم أبناي The Republic of Biafra Government in Exile زبلو مسوطون كأ إيدن قوانتن كوننا مسرح لنا كساب أبناي هيلسنكي فنلاند كيدناون مسوطون أبتناتهم سمينار كنساتف مغنان نمجمرا كزيخ أ تا بانديرا إريترا أبو أبتي فنلاند بول تسألة نلا عليهم توتين مساقعة التحابر حدش زغنة زي هجره مزمور ويك ناشنال أنت نسقعة بروديس داتا جبريو إثيوبيا بقدام النت ود تكابو إن دلنا نيرنا مسود تكابو زروات كيرنا إنا مستم كلو مزاموران درفتون زر كيرنا خلا بكا ود تكابو بنايت عنا شجر تانجر الصهود أيك ألان السوسر زي جبرخاء نب إثيوبيا أوتسورس جرنايا إتا مزمور نات سرحتن إتا زبلت أتن زحشتن كن جبرخاء نتقبل لنا سلزي استمع لنا مودة تايبلون كل سرحنا بأكشن تو زدها بس سلزي قنة بزي أبي حس أبي زبلت يغني اللي أوكي نبتا ناي مستي ناي ستير ديبارتمنت ناي امريكا تقوبو زلهم نتفتات كمالساكا حجي مسكولتي يقزان سرح سلازنا برناس بويو خطسل زبالكا مسيل النمو سلازي زمنسا ناي ترامب كتسال وكم دي اي كتسال وكم دي اوه بحادة شنخ نتي positivity ديو وي negativity نحنا خلو قزين تاينا نبالنيرنا ريبابلكان ديموكرات ديكونا زعزنا كم إريتراويان ويكا قدان إريترا انتاي عين التقمينا كلو تسرعص بزعبا تقمي انداخدنا بيجيطان غربو بزعبا تقمينا إريتراي بزعبا كالسينا إريتراي سلازي نزي بزتملكتي إذننا كم سمعنا همدي سمعنا حدا حدا رئينا همدي رأنا سوغا انتايو ما خلاي مرقزينا نحيس ابتوشتي ناي أمريكا بوليتيكا تقالقاينا أبتو انتاي لأينا نقبر بإيدر سايد دمتس نابتيناتنا تغمسي خميقرنا نقيرو بزولي بحادة شنخ يطوم مسارحتنا ريبابلكان سلوزولو نديام تلقي لما بتوشتي ناي ترامب أدمستريشن أبتزا حالفون زنبورو مسالي خبت قويني كم بعال كيبور ناقي ناي تشارج دافير ناي أفريكا زنبورا حجون عبت أسفال لنا أبقالي تسافتات كلي بزولي زغاسي شركة ناي كالسي إريتراي مسارا خوينو زماخر شقراتنا تويت زقبر كساباب إثيوبيا خيرنا نتايك قبرن دبل أما خيرنا يو إنا بزوء نقر دايركت إيميلين
ዳይሬክት ቴሌፎን ኮንታክት አለና ምስ ዶክተር ማይክ ሩበን ንሱ ምዝዓባ ናይ ኤሪትራ ብፅሑፍ ከምዃኑ መጠን ብዙሕ ነገራትን ከም ዝገብር ንሱ ከዓ ኣብቲ ናይ ዶናልድ ትራምፕ ኣድሚኒስትሬሽን ፅቡቅ ኣረኣያ ስለ ዘለዎ ሽርካ ኣለውና ማለት እዩ። ካልኦት ተለካ እዚ ኮል ናይ ኦክላሆማ ምሳና ምስኡ እንተራኪብና ነርና ንሱ እውን ሪፓብሊካን እዩ ኣብኡ ዝሰርሕ እዩ ለንቀና ቅድሚ ክልተ ሰሙን ብዙሕ ዓብለ ዘይተዛረብ ኩሉ ክሪስ ሚስ ዝበሃል ሪፓብሊካን ናይ ኒው ጀርሲ እውን ምስኡ ቀኒና ኢና ኣብቲ ናቱ ኦፊስ ተራኪብና ምስኦም ልዝብ ጌርና ኣለና ኣብ ኒው ጀርሲ ኣብኡ ከይደ ቀኒየ እሱ እውን ሪፓብሊካን እዩ። ጃን ካር ኣብ ቴክሳስ ዘሎ ንሱ እውን ካብቲ ሓደ ግዜ ምሸት ኣብ ድራር ዝበለና ዶናልድ ትራምፕ ክስዕር ፀልዩ እሞ ገለኩ ክንገብር ንክእል ኢና ብዝብል እዩ ዝነገርናዮ ታሪክ ናትናን ናይቶም ናይ ሪፓብሊክ ባያፍራ ተመሲጡ እሞ ደኣ ዶናልድ ትራምፕ ተስዒሩ ገለስ ክንገብር ኢና ትብል እያ። ስለዚ ረጋድለስ ንሕና እንታይ ኢና ንገብር ኣብቲ ናይ ዲፕሎማሲያዊ ዓለም ነቲ ዘሎ ኩነታት ከመይ ጌርካ ኣብ ጥቕምካ ትቕይሮ እዩ። ስለዚ እታ ዘላ ቀልጢፍና ንተዓፃፀፍ ንሱ ከዓ ረጋድለስ ብክልቲኡ ሸነኽ ክንኣቱ ስለ ንክእል ሕጂ እንተኾነ ኣሜሪካ ናታ ምርጫ ገይራ ኣላ ንሕና ከዓ ከም ኤርትራውያንን ከም ቃልሲን ከዓ እቲ ዘሎ ኩነታት ንሕና ወላ እንተ ዘይወዳእናዮን እንተዘይገበርናዮን ኮነ ተረፈ ግን ከመይ ጌርና ናብ ጥቕምና ክንቀይሮ ዝብል ግን ኣብኡ መስርሕ ስለ ንኣቱ ናይ ዶናልድ ትራምፕ ምምፃእ ማለት ንዓና እዳዝን ሪሊ ኣፌክት ኣላ ብብዝሒ እዛን ኣፍሪካ ሃገራት ይኹና ካልኦት እስኪ እታ ምሸት ምስተወደአት ንርጎኣሲ 70 ሃገራት እንኳዕ ሓጎሰካ ክብላ ቴሌፎን ዶው ኢለን ሓደ ካብኦም ክትግረምሲ ምርጫ ካይዱ ዘይፈልጥ እዚ ስርዓትናትና እዩ። እቲ ተስፋ ናቱ ዘሎ ሎሚ ኣጌስ ከምዚ ጉሩህ ወይ ከዓ ሓድሽ ልዝባት ንኸካይዱ ምስ ኣሜሪካ ዝብል እዩ። እቲ ድሌቶም እንታይ እዩ ናይ ዶናልድ ትራምፕ ኣድሚኒስትሬሽን ካብቲ ቅድሚ ሕጂ ዘርኣዮ ብዘይቀል ዓለም ብዙሕ ኣዳህቦ ኣብ ናይ ፎሬን ሪሌሽን ኣይክህብን እዩ። እንታይ ደኣ ኣብ ናይ ውሽጢ ሃገር ዝምልከት ኣሜሪካ ፈርስ ስለ ዝብል ኣብኡታት ተሸሚሙ እቲ ንሶም ብጉዳያቶም ዘካይድዎ ነገራት ብዙሕ ሸለሊሉ ክሓልፈና ዝብል እዩ። ሓንቲ ሓቂ ክነግረካ እየ እቲ ሽዑ ግዜ ኣነ ኣብ ዲፕሎማሲያዊ ዲፓርትመንት ኣብ ናይ ይኣክል እየ ነይሮ እሞ ደብዳበ ፅሒፍና ናብ ዶናልድ ትራምፕ እንኮላይ ኣብታ ዝነበረት ናይ ዋይት ሃውስ ምትእኽኻብ ዝኾነ ኦኬዥን ነይሩ እሞ ሰባት ብኢድ ደሊቨር ገይሮም ኣብ ኢዱ ከም ዝሃብዎ ተረጋጊፅናስ ድሕሪ ሰሙን ክልተ ሰሙን ኣብ ናይ ፓብሊክ ስቴትመንት ብዛዕባኡ ክዛረብ ሰሚዕና ኢና ዊች ሚንስ ምስቲ ዘሎ ኩነታት ሲ ዶናልድ ትራምፕ ይኮነን ኩሉ ዝገብሮ ብኣማኽርቲ እዩ ዝኸይድ ብናሽናል ሴኪሪቲ እዩ ዝካየድ ብስቴት ዲፓርትመንት እዩ ዝካየድ። ስለዚ እዚ ኩሉ ዊሽፉል ቲንኪን እዩ ነቲ ሃገርና እንዳጥፋኣኻስ እዚታት ትገብሮ ዘለካስ ምንም ኣድሃቦ ኣይክህልዎን ኢልካ ምሕሳብ ወይ እቲ ጉዳያትካ ቅድሚ ሕጂ ከምዝበሎ ፕረዚደንት ናይ ኣሜሪካ ኢትኩምሲ ዘርግሕዎ ኣክንዲ ተኣስርዎ እዚ ባራክ ኦባማ እዩ ዘርግሕዎ ኢትኩም ተዘርጊሕኩም ንህዝቢኩም ብፅቡቅ ነገር ተሒዝኩም ንሕና ውን ክንቀርበኩም ኢና እንተዘይኮይኑ ከምዚ ዓሚኩካ ኣብ ምትህርራም ኣብ ምእሳር ኣብ ምውፃዕ ዘሎ ነገራት ግን ዶናልድ ትራምፕ ግዜ እውን ንዕኦም ዝጠቅም ኣይመስለንን። ንዓና ግን ብዝከኣል መጠን በቲ ምትዕዝፃፍ እንክእሎ ብኩሉ ሳይድ ብፃይ ስለ ዘለውና ኣይ ቲንክ ንዓና ደሓን ባህልቲ ኢና ይቀኒለይ። ኦኬ ሕጂ ካብ መሰጋገሪ መንግስቲ ኤርትራ ኣብ ስደት ብጀካቲ ምስ ስቴት ዲፓርትመንት ዘለኩም ዝምድና ምስ ካልኦት ሃገራት ወይ ኤሮጳውያን ወይ ዩኤን እቲ ፅልዋኹም ከተዕብይዎ እንታይ ዝገበርኩም ክስተይ ኣሎ ንትፈታተሉ እወ ብጣዕሚ ፅቡቅ እቲ ፅልዋታት መቸስ ከም ኢንፍሉንሻል ሃገር ቤዝናትና ኣሜሪካ ኢልና ወሲድና ኣለና። ኣሜሪካ ንኢሮፕያን ሃገራት ወይ ከዓ እዘን ዴሞክራሲያዊ ሃገርያ ዝብላ ከም ትፀሉ ከዓ ንፈልጥ ኢና ምስ ኤቭሪ ንጥፈታትን መገድን ንገብረን እተን ዳት ክተሓሓዝ ኣለውን። ንሱ ከዓ እንታይ እዩ ወላ ውዒልካ ሓዲርካ ውንኮ ኣብተን ኣፍሪካ ሃገራት ኣብ ኦኤ እዩ ንምእታው ብሸነኽና እዚኦም ጌርና ኣብ ገለ ነገር ፅፍሕታት ንምብፃሕ እዩ። ስለዚ
كم ناتنا بيز دا أبزغير نامبر مستن يروبعون حجون تخوني ولا دا أخم أمريكا ريسبون دا أي غبران دا بغفوت مقدمة لتي أبزسي أبتي ناي public hearing NATO, which is full committee war. It's not even subcommittee, it's a full committee. Up to full committee, تتقلعهم مزين كسكاسنا إريترا خنسرح لنا غنزبون فاينانس كان حقزوما لنا درجة نخبطة أمريكا عبنكري أبتن يروباويان يس بيوشنا دزربن أبارلما بزحزة أتوو خمزلون فلتين مسؤومنا بتمسرح كنا أتون كنا لازبن كندلينا نخلومينا خندلي كنا ترفقين نحنا تحيلنا بوشتي نا أمريكا متحازات سراور بوشتوشتي ندا سرعنان ندا قبرنان كابتوم مسارحة مسانع influential زخونو نعوم بمحاس يس أبزي زيتا قبرنقر تتسألواتا كابزي خييد كمزي خيل سلن فلد تا وانا نسرح الله أبزي أوشتيا بقى سبب كاة تتحيزا هم تخييد أبقالي قالي كونغرس كنقرأ كايو زيك العلم إتي مسئي تبقى مسرح ولا دقاء نحنا نحصبه كونة ترفاقن انتايرو إتوها كتقبروه خطغولي دو زيبلسي بزحمة صواقاتات نيري مهنياتو حادة صفحتاتن درجان كتبت صحيح كتكئل مستقرها بتخسرها كتكئل هاللقاء إتي زالو كوندشين ترديكا إتابقاسي لومو أيك برو the most influential عركن أبتخبها بزالة شركان نا أمريكا ولو ولا نايتن كالو تيروبيان هقراتي لومو أوروب كينينا تدفع الله مستي بدهوتاتن شقراتن إتابقاسي كاتما مالدي كونا لومغن نحناون نحتاتينا خيدناون عاولنا ننقرينا ناتوم مرقالو تين نسرح مالسي نحناون قلت حوز تحزنا مسينا لنا سلازي بقود رجاون سلا نردادا أتنك قرباتهم تانيحومنا مالتيو سلازي كالي خاام مجس حجي زي تودقن متجا اندهالوه قلق لنقر كنسلو خاين دل نمبر اوه مسودانون قلق درجاتات زكايد اللوي سلازي تناتنا سرحات ابتا تدليا بناي دقية تسقط اديع نمسرح تباهيلا نقول لايك اب ذيك العالم نحنا الجمهور دفي الناسي ولا ابايتا بيتبعون اتينا لنا ابنا كبابين تاي كبابين تاي كبرا اللو زي كوني تحق النتقن يس ابتو بايتا ونسلزل لنا ازغا بافلتو نايتي او دلو سرعاتاتي ابتو الشاتي أوش تخبرو أتينا لنا أبجبؤون أتينا لنا بقربات نأشتو سيلات مالتي كل زي بلاي أنا سؤالك خاب شارع من أسيات كامن داي أبتوش تسراوي تيم زلو إذا أنا قدن كقبر زلو إذي زعابي فرحن رعدن ويكا أبرانويا ناي تسرع كأسي تاعت قبر تخيل إذا مفنك لمنقص مهوانا سلازي فلت نزي آخي كان أغنين كحلون تنفاسوات إلو قل موت أناكا حقي كتقبريا تازا قليلة كتقبر تقل نساء إتاغاليتي بلان درجة زلا أي نوت آنينا نقدام إتاسال سيتقا هو بناي دبلوماساوي تسقطتات زقبريو إذا قل له بحادي التحبابيركا I think خمتا أفلماز والكوا كابتو مالي لومي نحيل كابتو مالي تقالسنا لومي يبرتع زمدن ناتاتنا لومي يبلتس من أساياتنا مور لومي موتسول لو سلازي إزي تاتون بحادة التحبابيركا تعنا نايتي ناي مساقا قريم من قصة زبل أبتسبو تصفح لنا قبل كايد اللي يغني اللي أوكي أبتي ناي إتوبيا أحتزارب كالله قدما بيلكا تي نايرترا إمباسي يوزو لو نسخم كتكوو ورغتكم زوتكم قليزكا كالغا إكسبانشن نتابعنا إلكامو انتاي مالتكاي أنا إكسبانشن إلكا؟ تانا إمباسن إكال؟ يا إكسبانشن نتابعنا إلكامو إذا إكسبانشن نبلان تايا هو بقهود السرعة تاي قبرا اللو تلكني مزنا يحجي قاسلنا رأى نموت أنقو نمبر إذا حجي السرعة تنقلن زموت سوزلنا بزهزبنا زورد اللو أدرعتا بتناتنا سرعة تلعلي دد حرينا اندامتي أبزخرنا يو معنا مسيلو قربة تخدينو كم تعدق مستي دسدد سدتنيا تمسيلو مزاقاتو بزحاد ناتو سليتي اللو أبزخرا باقزي كدميزي بزح نقرات مقطعم
ብዙሓትኩም ከም ተተሓዝውን ኣፍልጦ ኣለና እዩ ካልእ ከንታይ ይግብር ኣሎ ቴልካኒ ዋ ብግሁድ እኮ ተዛሪብ እዩ እሱ እዚ ናይ ሶማሊ ይዕልም ከም ዘሎስ ኣግሂድዎ እዩ ካልእ ኣብዚ ውሽጢ ናይ ሱዳን ኣብቲ ናይ ሕድሕድ ፀገማት ኣብኡ ኢድ ከም ዘለዎ ግሉፅ እዩ ኣብ ከሰላ ከይተረፈ ኣት እውን ተዕሊማት ከምዝብ ዘሎ ይፍለጥ እዩ ካብኡ ሓሊፉ ኣብ ሳውት ሱዳን ሳውት ሱዳን እውን ካብኡ ተዕሊማት እንዳገበረ ግራጅዌት እንዳገበሩ እሶም ከዓ ከይዶም ኣብቲ ውሽጢ ጣልቃ ናይ ሱዳን ነብሩ ሱዳን ብካልእ ኣባህላ ወይ ከዓ ሱዳን ኣትዮም ኣብቲ ናይ ውሽጢ ዘሎ ሲቪል ዎር ኣብኡ ንክኣት ዝሰርሕ ዘሎ ሰብ እዩ ካልእ ከንታይ ይገብር ኣሎ ዋ ነቲ ናይ ሎካል ሚሊሻ ኣብዚ ዓዲ ማሕራታት ፕላስ እቲ ናይ ፋኖ ፋኖ ከም እቲ ንፈልጦ ብዙሕ ዲስኦርጋናይዝ ኮይኑ ብዝተፈላለዩ ክስታይ ዝሰርሕ እዩ እዚ ግን ስራሕ ናቱ ንዕኦምን ኦርጋናይዝ ገይሩ ኣብ ሓደ ኮማንድ ሰንተር ከምፀሲ ብግሉፅ ዝሰርሕ ዘሎ እዩ እንታይ ንምኳኑ ይጥልቃኒ ነታ ኢትዮጵያ ትብል ክዕንዋ ይደሊ እዩ ነዚ ዘሎ ስርዓት ክፍርሶ ይደሊ እዩ ክፋቐር ከሎ ከምታ ዝረአና እዩ ኣብት መርሓና ኢካ ድብል እዩ ኣነ ኳ ኣሚኒዮ ይፈልጥኒ ኮነ ተረፈ ግን እቲ እንከሎ ትፈቅሩ ደዕደዕ ክብል መፍትሒ እዚ ከም ድላዩ ክመላለስ ዝኸረሞ ዓዲ ሎሚ ግን ምንም ባይታን ፀፍሕን የብሉ ኣቦቱ ንሕና ኢና ሎሚ ክንዕንድርን ተፈቂድና ዘሎ ክንሰርሕን ማለት እዩ እዚ ከዓ ንሕና ኣብኡ ክንዕንድር ደሊና ዘይኮና ነቲ ናይ ኤርትራ ሽግር ንመፍትሒ ተባሂሉ ኣብቲ ከባቢ ንምህላው ዝብል ከም መሳርሒ ባይታ ንክንረክብ ድዝብል እዩ ቀጥታ ስራሕና ነቲ ስርዓት ምግልባጥ እዩ እቲ ናትና ንገብሮ ንጥፈታት ከዓ ንኢትዮጵያ ዝጠቀም እዩ ምክንያቱ ሓደ መነስ ናይቲ ኤርያ ልክዕ ከምዚ ብራት ሸርመን ዝበሎ እዚ ሰብኣይ ክሳብ ዝሃለወ ኣብቲ ከባቢ ሰላም ክህሉ ይክእል እዩ ስለዚ እዚ ኩሉ ደኣ ብተግባር እንድሕሪ ይገብሮ ኣሎ ብመጠንቃቅታ ጥራይ ክኾኑ ይብሉን እቲ ዘሎ ሪሌሽን ፉሉ ክብተክ ኣለዎ እዚ ሲ ብግሁድ ባይ ፕራክሲ ዎር የካይድ ኣሎ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ማለት እዩ እንታይ ክትገብር ኢካ ከምዚ ሕጂ ቅድሚ ትማሊ 3-4 መዓልቲ ከዓ ዝበሎ ብግሁድ ኣብዚ ዘለዉ ሲ ዶላር ንክድልብ እዮም ቅድሚ ሕጂ እውን ዓመታት ከምኡ ነሩ ትፀቀማት ኣብዚ ከድዎ መንግስቲ ተባሂሎም ስራሕ ናይ ሽፋቱ ስራሕ ናይ ባንዲት ዝሰርሕ ብዕላዊ መገዲ እዚ ስርዓት ጥራይ ዘለዎ ኣብ ዓለም ማለት እዩ ስለዚ እታ ኤክስፓልሽን ትብል ኣክንዲ ትረጥራይ ወይ ከዓ ዎርኒን ካብ መሃብ ኣባርዋዕ ጌድሂማረፍ ደዋይ ስለዚ ንሱ ብዝኸደ ከዓ ንሕና ከም ዲፋክቶ ጋቨርንመንት ብግሉፅ እቲ ናቱ ጉዳይ ተካይ ስለ ዘሎ ንኢትዮጵያ ክዕኑ ኢትዮጵያ ከዓ እቲ ዘላቶ ዕድላት ክጥቀመሉ ኣለዋ ባህልቲ ኢና ኣብ ሰዓት እዚ ንሶማል ንኢጅፕት ኣተሓባቢሩ ሕጂ እውን መፀዋዕታ ገይሩ ኣሎ ንጅቡቲ መፀዋዕታ ገይሩ ኣሎ ንሱዳን ሳውት ሱዳን ልክዕ ነታ ኢትዮጵያ ትብል ከቢብዋ ሕጂ ትሽግርና እንታይ እዩ ንሕና ባይታ ዘለና ሎሚ ኣብ ኢትዮጵያ ስለ ዝኮነ እዩ ሕማምና ከንታይ እዩ ተልካ እንታይ ኢልካኒ ናይ ኤርትራ ከይዝ እዩ ንኢትዮጵያ ክነድሕን ደይኮና ንከይድ ዘለና ንኤርትራ ክነድሕን መሳርሒቲ ስለ ዝደለና እዩ እዚኣ መሳርሒት ባይታ ስለ ተድልየና ንሕና ከዓ የስ እቲ ንሱ ከይዱ ዝገብሮ ዘሎ ጓህርታት ንዑታት ንኸነጥፍእን ክንሰርሕን ንምንታይ ሓደ ሓደ ኦቨርስትሬች ኮይኑ ኣብዘይኮነ ሓፁራት ክኣቱ ስለ ዝኽእል ንሕና ከዓ ተቐሪብና ነዛ ነገር ኣብታ ቦታ መተካእታን መቀየርታን ክንከውን እዩ ተስፋና ስለዚ ኣክንዲ እግርኻን ኢትካን ኣጣሚርካ ስቁልካ ምርኣይ የስ ኣብቲ ዘሎ ኩነታት ኣቴና ተዋሲእና ገለው ፍርያት ንሃገርና ዝመስል ክንሰርሕ ኢና ንደሊ ስለዚ ነዚ ከዓ ኤክስፓልሽን እውን ኣድላይ መተካእታ ግን ንሕና ኣለና ኢልና ኢና እቲ ኣበቶ ተቅሪብና ዘለና ታንክ ዩ ኦኬ ኣብ ዘቀረባ ግዜ እቲ ፀብፃባት ይወፅ ከም ዘሎ ካብ ኢትዮጵያ ብዙሓት ኤርትራውያን ስደተኛታት ይእሰሩ ኣለው ብኣልማማ ማለት እዩ ሕጂ ትካልኩም ነዞም ሰባት ነቶም ኤርትራውያን ስደተኛታት ንምክልኻል እንታይ ዝወሰዶ ስጉምቲ ኣሎ ኣይ ቲንክ ኣብዚ ግዜ እዚ ብዘይ ካል ዓለም ንሕና ጥራይ ይመስለኒ ከም ወኪል ሲ ብተግባር ንዛረበሎምን ንላዘበሎምን ንጠበቀሎም ዘለና ማለት እዩ እዚ ናይ ሕጂ ግዜ ዘሎ እስር ቤታት
ዝኣመሳሰለ ቁሩብ ፅንክር ዝበለ ኮይኑ ረኪብናዮ ሲርስ ዝኾነ ጥብቕ ዝበለ እቲ ኣዋጅ ይኹን ወላ እቲ ትእዛዝ ካብ ላዕሊ ድመፀ እዩ። እዚ ስቑልካ ንግሪ መገድኻ ኣብዚ ቦታ ከም ዝተጋጢሙ ዝተሰሪሑ ኢልካ ዘይኮነ እቲ ብውሽጥን ብግዳምን ዝመፅእ ብድሆታት ናቶም ወይ ከዓ ናይ ፀጥታ ሽግራት ዓብሎም ይዛርብሉ እዮም። ከምቲ ዓንቲ ወይ ንእሽተይ ዝተንከኽልካ ቅድሚ ዚ ሲርስ ዝኾነ ግፋታት ምጅማሩ ብዙሓት ዋህዮታት ወይ ከዓ እቶም ሰለይቲ ናይ ንግደፍ ኣብኡ ክርከቡ ክኢሎም። እዚ ከዓ ብሽም ተቃለስቲ እንዳበሉ ኣብ ገለገለ መስመራት ኢንፊልትሬት ገይሮም ኣብዚ ኩነታት ከም ዝነበረ ተነጊረና ነይሩ እዩ። ኢትዮጵያ መሰል ኣለዋ እዩ ሃገራን ህዝባን ክትከላኸል። እቲ ሽግር ዘሎ ብሰንኪ ንቁፅ ይነድድ ርሑስ ኢሎም እዚኦም መናእሰያትና ኣብ ዝኾነን ዘይኮነን ብድሆ ዝኣት ዘለው ምስቲ ዝመፀ ጠንቅታት እዩ ዝበዝሑ ዝተሓዙ ዘለው ንፁሃን እዮም። ብዓይነት ረፊጂ ካብቲ ዝገርመካስ መሳርሕትና ተታሓዘ ኣሎ። ዳርጋ ዝሓለፈ ሰለስተ መዓልቲ ድቃስ እውን ኣይነበረን እቲ ኩነታት ንምንታይ እዩ ዝደረጃ በፂሑ ዝብል እዩ ቀልጢፍካ ናይ ምውፃእን ገለን ዝብል ከንታይ እዩ እንታይ እዩ ዋድ ሃፐን እንድሕሪ ምሳኹም ክንሰርሕ ኮንና እቲ ናቶም ፀጥታን ድሌት ክስታይን ውሕስና ግዴታ እዩ። ብኡ መጠን ተዘራሪብና ኣብ ደድሊ ሰዓት መቸስ ሓንቲ ኣርቢትራሪ ስለ ዝሕዙ ገለገለ ደሰከፈና ከዓ ብጥቆማ እውን ተባሂልና ኣለና ንቁርባት ሕጂ እዞም ቁርባት ጥቆማ ትብል እንስሳ ተሰክፈና መን ይክጥቁም ዝኽእል ዝብል ዘረባ ኣለና እዩ። ስቃ እንታይ እዩ ነቶም ተቃለስቲ ናይ ብሓቂ ንፁሓን እንድሕር ድኣ ካሊእ ጠቂሙ ከትሕዝ ክኢሉ ሳምቲን ኢዝ ተሪብሊ ሮንግ ተስርዓት ክበፅሖ ዘለዎን ነትናትና ህዝቢ ካባናን ላዕሊ ንሶም ክፈልጥዎ ይክእሉን እዮም። ስጋታት ተሎ ምሕባር ኣገዳሲ እዩ። ምክንያቱ ኣይትቀደም ኣብኡ ዝመፁ ዘለው ንመን ክበልዕዮም እንተልካ ፈለማ ነቶም ኤርትራውያን እዩ። ስርዓት ናትና እቲ ስጋኣት ናቱ ህዝቢ እዩ ፈለማ። ብኡ ገይሩ ከዓ ኣብቲ ውሻ ጠኣትዩ ካልእ ጠንቅታት ንኢትዮጵያ ክሰርሕ ክደሊ እዩ። ዋና ግን ዝመፅእ ንዓኻ እዩ። ንዓኻ ስለ ዝኾነ ነታ ትፈልጣ ነገር ቅድሚ ንሱ ከይበልዓካ ክትበልዖ ፍጥን ኣማራጭ እውን ይበልካ። ኣብዚ ጉዳይ ደድሕሪካ ንዓኻ ተመሲሉ ንዓኻ ንድሕር ከዓ ኣብ ዘይኮነ ሃጓፋ ዘእተወካ ኮይኑ ንስኻ እውን ክትዕሾን ክትቅደምን ክትግራህን ከም ዘይብልካ ኢና ንነገር። እቲ ገለገለ ኣብ ሸርዓት ዝግበር ዲተይን ወይ ከዓ ምእሳር ንዑታት ቁርብ ሜላታት ናይ ኣቮይድ ምግባር ከድሊ እዩ። ስኻ እንታይ እዩ ዝበዝሓ ግዳምዮም ተታሒዞም ቁርባት ከዓ ካብ ውሽጢ ሓንቲ ቢልዲንሲ ኮታ ኣነ ዝፈልጣያ ካብኣትዮም ከካብ ገዝኦም እውን ኣውፅኦምዎም እዮም። ገለ ካብኦም ዝበሃሉ ዘሎ እዚኦም ተጠቆመ ዝብልዎም እዮም ታይም ውልታል ድሕሪ ቁርብ መዓልቲ እቲ እርግፀኛ ናይቲ ሪዛልት ናትኩም ፈልጥ ኢና። ኮነ ተረፈ ነቲ ነገራት ኣክሰለሬት ምግባር ንምቅልጣፍ ኤክስፐዳይት ብዝኾነ መገዲ ኸ ነቶም ንፁሃሲ ከመይ ጌርካ ኢኻ የስ ንምንታይ ሒዝኩምዎ ማነ ኣይገርመንን ኣብኡ ስለ ዘየለኹ ጥራይ ደይኮነስ ኢትዮጵያ በቲ ዘለዋ ፀገማት ሓደ ካብቲ ናትና ስርዓት እዩ ካልኣይ ካብ ውሽጣ ፀገማት ከም ዘሎ ከዓ ንፈልጥ ኢና። ስለዚ ኣብቲ ምእሳር ዝብልዎ ኤርትራውን ጥራይ ደይኮኑስ እንኮላይ ዜጋታት ናቶምን ናይ ፀጥታ ስጋኣት ኢሎም ዝተተሓዝኩም ዘለውን ይነግሩና እዮም። ኣብ መጨረሽኡ ግን ኣብ ዝድሊ ቦታታት ተበፂሑ ነቲ ዘድሊ ምርመራታት ተገይሩ ናይ ምፅራይ ማለት እዩ ብምትሕብባር ናቶም እዚኣ ዝሓለፈት ትማሊ ቀዳምን ሎሚ ሰንበትን ደኣ ናይ ዊክኤንድ ጉዳይ ኮይኑ እምበር ፅባሕ ድወፁ ሰባት ኣለውና። ስለዚ እዚኦም ተመሊሶም ኣብ ስርሖም ክምለሱ ክንደልዮም ኢና። ብድሕሪኡ ዝመፅእ እዚ ብድሆታት ከዓ እታ ቀጥታ ዘነግሩና እዚኣ ነቶም ንፁሃን ድሕሪ ምርመራ ክንፍነዎም ኢና። ስለዚ ነቲ ናትና ቃል ኣይዕበርዎን እንታይ ደኣ እዚ ይገጢምና ዘሎ ንስኹም ተሓባብሩና ካብኡ ሓሊፉ ተሪፉ ግን ነቶም ንፁሃን ክንፍንዎም ኢና። ንሕና ከዓ ነዚ ብኣ መገዲ ሒዝና ነቲ ንሕና ክንህቦ ንብል ዘለና ፍቓዳት እንኮላይ ኣይዲ ካርድ ማለት እዩ
ناتو بقعتن ناتو مجد خم متصاري تجرو قاع نتهم أولاتنا ترى ديكونة نخلو ولا توم زي أولاتنا إريتراويان نصهان زخنو أبكم جزء كماتون كأطوي يبلمن مغنياتو سي حنت زي كبرو بسنكي نقص إن الدفعوس ندقنا أبزي كونة بدهتاتي أطول لهم بسنك إثيوبيا زي عمدولو إذا أبقال ترى ديكونة بتصحفون تملاليسنان نزيتات مرغاغت ايبومنا سلازي نحنا دحرخنداي سكفتان قرب دقاس مسانن اتليس ريزالت رخيبنا لنا ويش مينس اتم زفتح فتعي برغ زبله دحان دخون خصات دنقاسا قصو مالتي مزيوم نت خالقا باي ذا سيم توكن ذا سيم تمكنا اينا نهب نعم كاخلمكم بصحلهم اي ثينك زي مسغاغر منغستيا بوشت تسرح زلا قبل قايدل يقنيلي اوكي كله كم مسألة غريبة من كثير ترى أبسدت كاردون ID تعدلي خممو أسكت بزعبات كارد نقدر نتي تقمة نتي أول تهبون تايو على سب نخرج بقى كفليت على الأودية بقولون أوكي طب نتي ID كاردن نتي برنامج غيرنا دلنا بقمة نتي حساباتنا متجس نزيتا نموغاري እቲ መደባት ዝመጸ በቅድሚያ እዚ ህዝብናትና ካብ ሃገሩ ምስተሰደደ ክንደይ ጸገማት ከም ዘጋጥሞን ፈልጥ ኢና ብክንደይ ምጭዋይን ብክንደይ ጉዳይን ብክንደይ ምእሳርን ምጭዋይን ክንደይ ሸኽ እንዳተወገ እዩ ኣብ ዝኾነ ናይ ውሕስና ቦታ በፅሐ ክብል ኣብኡ እውን ምንም ውሕስና ዘይብሉ ምክንያቱ መንግስቲ የብሉ እዚታ ስራሕ ናይ መንግስቲ እዩ እቲ ናትና መንግስቲ ኣብዛ ከለወ ሃገር ሃልዩ ውሕስና ናይ ህዝቡን ሰርቪስ ናይ ህዝቡን ንክህብ ይቁጥሎ ነቶም ናቱ ዜጋታት ዘድልዮም ናቶም ፀጥታ ስግኣት ሽግር ዝሳተፍ ዝሕግዝ መንግስቲ ይኹን ነይርዎ ኩለን ሃገር ከምዚ እንዳገበራ እዚ ናትና ስርዓት ግን እንቋዕ ኮንካ ኣብቲ ዘለዎ ከይዱ ነቲ ሽግሮም የገፋሓሎም እምበር ዝሕግዞም ነገር ስለዘየለዩ በዚ ከዓ ኢና ብዙሕ ተደፊርና ብዓለም ዝሃብ እውን ብዙሕ ፀገማ ዘጋጥመና ዘሎ ስለዚ ነታ ዘላ ቫኪዩም ንሕና ከዓ ተቐቢልና ቀዲምና ዝሓሰብናዩ የስ ገለ ዓይነት ሪፕረዘንቴሽን ክደልዩ እዮም ታውነቶም ዝነግር ኣብ ዝኾነ ዓለም ሲ ፈለማቲ ኤምባሳደር እንታይ ይገብር ወላ ስኻ ብዘይ ሕጋዊ ብዝኾነ ምክንያት ተሰዲድካ ረፊጂ ኮንካ ገለ ኮንካ ትመፅእ እሞ እቲ ኤምባሲናትካ ቀልጢፉ ናቱ ኣይዲ ካርድ እዩ ዝበቃ ሰብ ኣለካ እዩ ኣብ መገዲ ፖሊስ ጠጠው እንተቢልካ መን ይኻስኻ የናስ ንዝብል ስቑኢሉ ጓጢጡ ካብ ዝወስደካ እቲ ኣይዲ ካርድ ምሳብካዮ ሰብ ኣሎ ክድውል ክእል እዩ ኦፊስ ታውነት እዩ እንተዋይኹም ወደቨር ስለዚ ነዚታት ዓይነት ውሕስና ንምርኣይ ተባሂሉ እታ ፈለማ ናይቲ ኣይዲ ካርድ ድልየት ነቲ ውሕስና ናይቲ ህዝብን ፀጥታን ቁስታይ ንክገብረሉ እዩ ስለዚ ብኡ መሰረት ከዓ ኣብቲ ናይ ሃገር ድርድር ንኣትለና ማለት እዩ እዛ ከዓ ኣፍልጦ ናይቲ ኣይዲ ካርድ ኣይዲ ካርድ ክክልክሉናን ክፍቅድሉናን ዘይኮነ ይፍቀደና እዩ ኣይዲ ካርድ ግደፍቶ ከም መሰጋገሪ መንግስቲ ናይ ግዳም ንብሎ ወላ ዝኾነ ፋክትሪ ካምፓኒሳት ኦርጋኒዜሽን ኣይዲ ካርድ ክብክል እዩ እታይ ደኣ ነዚስ ኣፍልጦ ኣለዎ ዶ ኣይዲ ካርድ ስቁልካ ንዓኻ ጥራይ እንተኮይኑ ንስኣታ ጉዳይ እያ ግን ኣብቲ ውሽጢ ኣፍልጦ ንክንረክብ ኢልና እዚታት ምስኦም ብዙሕ ዝርባት ገና ናይ ሎም ሰለስተ ወርሒ ኣዲስ ኣበባ ከለኹን ባዕለይ እውን እታ ቀዳመይቲ ፀገም ኢልና ዝረኣናያ ውሕስነት ናይቶም መናእሳይትና ናይቶም ኤርትራውያን ስለዝኾነ በዚኣ ጥራያ ዘረባና ንጎን ምሸትን ማለት እዩ ስለዚ ኣብ ሕራዊ ደረጃ በፅሕና ኢና ስለዚ ብኣ ጉዳይ ከዓ ነዚኣ ከነተግብራ ንጓይ ኣለና ብድሕሪኡ ከንተልካኒ ዋዕ ቅድሙ ሞዚኣ ተማልእ ኣብ መስርሕያ ዘላ እቲ ናታ ኩንነት እወ ሕጂ እዩ ተጀሚሩ ኣብ ተግባራት ገና ኣይዋዕለን እንታይ ማለት እዩ ክሳብዛ ናይዛ ሕጂ ዘላ እስር ቤሲ እዛ ሕጂ ዝግፈፉ ዘለዉ ማንም ኣይዲ ካርድ ካብኡ ድሓዘ ሰብ የለን እቲ ኣይዲ ካርድ ሕጂ ኣፕሊኬሽን ብየማንም ብፀገም ይመፀና ኣሎ እወ ኣነ እውን ተቐቢለ ኣለኹ እቲ ኦሪጂናሊቲ ናይታ ኣፕሊኬሽን ኣብዚ ኣብ ኣሜሪካ እያ ብስደት በዚ መጠን ከዓ እቲ ዳታቤዝ ኣብዚ ይተሓስ ካብዚ ከዓ ኣብቲ ትስራሐላ ቦታ
نسوت بوتاتات كاناتو انتجريتي نمحلاو تباهيلو كبت سرعات فتناتات ككايد كم زغل سلن فلت أبيات سرع حمايات تقبر ما نمزفلت أو يلن نتي دوبليكيشن أفويد نمكباري لنا خاء هو كسر بزينا نبع أب أمريكا جون مركور أبزي أخت وحب إتناتا ديجيتال دغوني كونتات مالتي إتسئلي أبزينا نعقوبة ستامب أبتات سرع أقزايع كتقبر سلازي تحمق أتنكلت مستاسئل تحيزنا سلازي أتا باركود ويك أتا ديجيتال كتنبب كلا يناسيلنا ويك أتا قستامي سنببا يناسين إتزلق حبري تازهب كنان مسنات كاسئلن كتمز كل ألوع سلازي خالق الدحات تزهلو بقصر يخون بتي باركودات كالي فحيرا يناس أو سامتنك أي همت سنبر السو كمتز أي تخليني በበግዚኡ ነተዘጋጥመና ጸገማት ነተና ሴኩሪቲ ማለት ነው እንዳ ማዕበልና ያን ከይሽለንደሊ እንታ አይነት ቡድሆታ ተጋጥመና ንቅል ታይም ወልታል አብትናይ ዋጋታ ዝበልካዮ ናብነት ንዝናይ ከባቢ ኢትዮጵያ ዘለው ምንም ካፕት አይዲ ካርድ ንትርፊ ኮነን እንታ ይራ አይዲ ካርድ ንቅጽርሐውን ናቱ ዘቃለ ወጭታት አለ ወይ ስለዚህ ነታ ወጭ ጥራይ ከምደላ አታካፈር ግብሩ አይና ንብል ስለዚህ ኢትዮጵያ 5 ሺህ ዋጋ 5 ዶላር ንሳኻ ነታ መሳርሒትን ነቲ መብጽሕን ገለመለን ኩሉ ዘድሊ ማለት እዩ እወ ሰራሕተኛ ክንቆጽሪና እወ ቱ ኦፊስ ኩሳይ ዘካይዱ ነገራት ወጪ ኣለዎ ከም በዓል ኡጋንዳን ሱዳን ካልኦት ዝኣመሳሰላ ብ10 ተቕሺልና ይመለና ኣብ ካልእ ክሰርሑ ዝኽእሉሉ ቦታ ምስቲ ገለ ንገለ ካቨር እንዳገበረ ከይድ ስለ ዘለዎ ብ10 ዶላር ተአይዲ ካርድ ትበቃዕ ማለት እዩ ኣብ ዩሮፕ ኖርዝ ኣሜሪካ ከም ኣሜሪካን ካናዳን ከምኡን ኣውስትራልያ ወይ ዩሮፕ ዝብል ከዓ 25 ቅርሺ ኢልናዮም ኣለና ንሱ ከዓ ምስቲ ነገራት እንዳረሓቀ ክከይድ ከሎ ምስ ከዓ ተተሓሓዘ ወጪታት እውን ስለ ዘሎ ምስ ኩሉ ኣተሓሒዝካ ኣይ ቲንክ እዚኣ ጎዳኢ እንታይ ኮንና ኢና ንብል ምስ ኣተሓሒዝና ኸ ዳሕር ክዝኣይድ እንታይ ክትኮን ትኽእል እያ ዝብል እዩ ኩሉ ግዜ ከም ሕሳብ ተጠዋይ ንብልና ሎሚ ነቶም ኣብ ከባቢታት ዘለው ንዕኦም ስጋኣቶም ንምሕላው ኢልና ኣለና ውዕሊ ሓዲራ ግን በቲ ኣይዲ ካርድ ከም ባንክ ኣካውንት ክኸፍ ትኽእሉ ዶ ከም ኣይዲ ካርድ ድራይቨርስ ላይሰንስ ከውፅኡ ይኽእሉ ዶ ውዕልና ሓዲርና እንድሕር ኣ ኣፍልጦታት ክንረክብ ክኢልና ካብ ዩናይትድ ኔሽን ከምኡውን ወላ ካብ ዝኾነ ተሃገር ዋይና ትራቨል ዶኩመንት ክንገብር ንኽእል ዶ ዋ ስለዚ እቲ ገለገለ ስራሓት ናይቲ ስርዓት ክንምንጥሎም ንደሊ ኢና እቲ ስርዓት ብሕልፊ ኮ ኣብዚ ሳልሳይ ዓለም ኣብ ኣፍሪካ ነቲ ትራቨል ዶኩመንት ናቱ በቢ 700 ዶላር እንዳክፈለ እዩ ተላግፀሎም ብዙሕ ግዜ ሳብ ተኸደሉ እውን ይብልካን በቲ ትራቨል ዶኩመንት ኮነ ተረፈ ግን ንሕና ብዝሓሸ መገድታት ካብቲ ናቱ እጃማትን ስራሓትን ክንምንጥሎ ክንፍትን ኢና ካዛ ዓበየት ሽግርናቱ እንታይ እያ እንተልካኒ ኣብታ ፋይናንስ እያ ብዘይ በኣ ክነብራ ይክእልኒ ብዘይ በኣ ምጭርባር ክሰራሕ ይክእልኒ ስለዚ ንሕና ንድሕር ኣ ረፕረዘንቴሽን ንህዝብና ክንህብ ኮይና ብዕላዊ ክንገብሮ ክንደሊና ብብርኽ ዝበለን ስለዚ መዓልታዊ እንታይ ኣታ ትጠቅም ንህዝብና ትብል ብዘይ ድቃስ ንሓስበላ ንሰርሐ ኣለና ኣለና ክብለካ ይደሊ እሞ ጥራይ ኣብ ኩውንነት ንክንበፅሕ ግን ኩሉ ሰብ ክተሓብር ኣለዎ እቲ ኣይዲ ካርድ ወደር ዩኒድ ኦርና ቱደይ ብኡ መሰረት ንሕና ከዓ ኣብቲ ብርኽ ዝበለ ፅፍሕታት ኬድና እዚ ገይርና ኣለና ክንዲዚ ሰብ ወኪልና ኣለና ብኡ መሰረት ከዓ ኣብዚታት ኣፍልጦ ክንደሊ ኢና ንድሕር መንግስትካ ዘይፈልጠካ ኮይኑ ገለ ሰብ እኮ ክፈልጠልካ ኣለዎ እዩ ከም ሃገር ከም ስደተኛታት ምንምቲ ናትካ ስርዓት ንዓኻ ኢሉ ዝገብሮን ዝሓስቦን ዝውክሎን ነገር ወላ ሓንቲ የለን ክጎጣካ ተዘይኮይኑ ንዓኻ ዝጠቅም ኣይገብርን እዩ ሞ ስለዚ ንሕና ዝጠቀመ ነገር ንክንገብር ናትኩም ተሓባርነት ከድልየ ይብል እሞ ይቀኒየለይ ኦኬ ካልእ ኣብቲ ናይ ፀጥታ ናይ ዞባና ናይ ቅርኒ ኣፍሪካ ክንርኢ ከለና ኣክቹዋሊ ካብ ዝበእሰ ናብ ዝኸፈ እንዳኸደ እዩ ዝኸይድ ዘሎ ብፍላይ እዚ ስሉስ ዝምድና ተፈጢሩ ዘሎ ኣብ መንጎ ኤርትራ ሶማልያ ግብፂ ናይ ብሓቂ ካልእ ናይ ፀጥታ ስክፍታ ፈጢሩ ኣሎ ኣብቲ ዞባ ናይ ኣፅዋራት ምሽማ እውን ይረአ ኣሎ ነዚ ከመይ ከም ትግምግምዎ ከም መንግስቲ ኤርትራ ኣብ ስደት ንድንዑ ንምብዳህ
فانتاي تبغى هو كابتي نروحوا حبريتات لقع درجة نيتوب يخبوا اللويل كوسطة إذا نتنا سرعات بتعمي مكوري سؤالك بقليل لوسة رايكونان مثلا ناتهم شجر كلهم ناتهم شجر يجلون بسنا إيجيبت مثلا شجرهم تا نايل ريفر يعني 90% 90 تقمناتهم نهاجرهم نقولوا irrigation system جتو كملو في نايل ريفر سلازي فرحناتهم مثلا جراند دام نا إيطوبيا هناك بوز طلع عليه كابتا زرغبوا ماي قنطات لغاية تقنس بزبل كل جزي من إيطوبيا أبحركوز قوسعي مزقمتوا حدش نقرأ يكون يسان حي قد محجي بجزي إيطوب بجزي هاي السلاسي نايت دام مسرح تباهيلو ورطات نيريو ديدنغو إنوار درغي فكر نيرو ديدنغو إنوار بفقرات راي إيجيب تقع كل جزي نا إيطوبيا ستابلتي أجدلينا فرحاق أنتايو إذا عين الترت سلزلو ندحر لها خبتو مايك تكافلنا هنا دليتو سدلنا دليتو قطع قبتو هنا نسفر عم سلزلو أنا صبو شكرا من مسعين دلو ناي سومالي تلك محازا إيطوبيا كوي منيرو حجيك انت أي تغمم تلكني إيطوبيا ها تيناي MOU جبل Memorandum of Understanding من سومالي لان سلزل فرمت إذا أفتح رغوت قوس كأتوام كيلو أعتنك تزعابي تقام نسوي بالآن اللومي مغنياتو سومالي بتعم سيريسة توسطو علم لغاوي سومالي لان ركوغنائز دخونت هاقراي كونتن كمتي أكاي دوم زحالفة العلوسة عمد كيرم اللو بعلوم محدراسي يكاي دلو جن نتي ركوغنيشن سبهالي واللومن حانتي فلما مستنايتي كرايناي بحري الليس دبل مسوط تتحيزو إيطوبيا يوم بتصبعي وانيرو أبسع عزيز قر معبلاتي أقلو من قصة أمريكا ونا وقوت في تمام تهلو انتا ايتو مدم دمتو جينا يتفلتان اللو أبزي شنخناتنا نايم إتاو بزوح تقامات اللو مزيز اللو سرعة مالتي أقول نحرينا أبتقي حباري ناي شاينان ناي راشان مجد تاو تهلو سلزيزي بناتي زولو هاقر فقط سلزغوني نزت عطات إفهم مجس أبزيد اللي كستات كم زي أطو فلوتي سلزي تا كفت بوتا أب سومالي لان خيطكا أو تازيب القرب رمارات يمتع له سلزي سومالكا بشنكنا إيطوبيا من سومالي لان من لزاب زمتع تقاماتي لطم كالوت نشتي ترتي سمعومي كوم أمان تلكاني جبوتي حجري كابتوم سلستي مبرا بعيتي كم عدم عينت جيروم نجبوتونا بخطوة يحسبوا له السودانون متصوعات غير ملمالو نساو السودانون متصوعات غير ملمالو اذا انت ايو نتا ايتوبيا تبل منم جمت نايتا اي بحر زبل افافنوسي منم معتقم زي بلا كلن كا قدم حجون تزاريبنن ابتناي لالاونت زملكت which is territorial بعين حقهم اي اتي زغباكا ناي بايتا ላላውነት ናይ ባህሪ ወሙና ኤር ስፔስ እዝሁሉኩ ማላዘሎ ነገር አስለዘሆነ ኩለን ተስጋት ናተን ገረን ስለዘሰዶ ኢትዮጵያ አካኪዘራፍ ትውላላ በቲ ብዝህ ህዝባን ኮም ዘአመሳሰለን በቲ አቅምና ኢኮኖሚያን ናይ ማዕጾ ባህሪ የለኒ ብዝብል ግን ተሰማምዕካን ከፊልካን ደኾነስ በኃይል ኮስዲያ ዝብል እዚን ኩለን ከአ ከም ስጋት ስለዘሰዶ አብዓቢ ሽግራት መጻሎ ስለዚህ አብኡ ነዝብዝ ምልከት ሁሉን ከአጽዋራት ሽምታለዋል ኢጅፕት በዘይቀል ዓለም እንኳላይ ሰራዊት አብቲ ቦርደር ና ኢትዮጵያ አጸጋጊ አላ ተርኪ ተተሐገከዛላ ንጥቅማ ኢላ ትጎየትላያ ብዝበዛ ምሶማል ብዙህ ስማዓታለዋይ ብዙህ ንብረታለዋይ ስለዚህ በዚህ ጉዳያት ዝምጽ ዘሎ እቲናይ ምሽማት እሺያስ ተሆነ እዚናይ ገባት ስርዓት ና ኤርትራውን ካፕቻይና ኮሞን ሕጅ ኸላ ጾራት ተብራሻ ዝብሉን አለዩ እዚታቱን ይካይዳሉ ኢትዮጵያውን ትሽምታላ ካበይተልካንኻ ካብ አረብ ኤምሬት በዚህ ናይ ቀረባ ጊዜ ብዙሕ ገለገለ መሳሪያታቱ ናይ ፈረንሳውን ትራይሎ ካብ አረብ ኤምሬት ተሸጋጊሩ ሰባብ ሱዳን ውሽጢ ዝኣተወ መሳሪያታት ዝረበቀኒ ተሓቀታት ውን ኣብኡ ይረአሎ
سلازي إزي تا كل جزي أبكمز مفخوخات ولا دا إميديت قلع عينة رتسمات انت زير عنا تبقوا مهلاون تشقات نايتي وقئن ورا وقئنون نتشبات أبوزوح ديستراكشن يزاوتو أبوزوح سقاتات يزحدرنا نتو منقستات كخمزناتنا عينت كابزون كل منقستسي مني مدلياتا وقئن تزول أنا إزناتنا سرعة رايو مهنياتو هزبو سلدي حلي من أسايتو سلدي حلي خالقو كلهم تحتات النت ألومي إذا سبزقين منهم تحتات النت يولون سلازي أبدالهم حزو سلازاتو بطاناتو شقر تحركة بطعمي فندكتف كموهانو مدن نتانا إيطبيا تبل نقرات كبدون قورت أم سلاز دلو أبزا ساعة زي أخم دلو يزا عندرن زا تحبابرون زلو هادا نسيو نزوم سلاز تهيلو أب أسمرا أكيبوهم كانيو نتوم كالوتون ندا سرحي أبزي درجة بمتصحوكن بطعمي وزقر مني نحب دقاء لوس كانن كمزي قريف كايو إذا ترأيو حقوف نايتي رتسمات وقئن كونز إلنا نفرعو كون ترفع قرب ناي تقرأي متتتاوات ون زرباتات نيريو هزب تقرأي وقعي واتوني هزب مبيليو إتوام زلو حلف تبقو نتزلوم شقرات تقامات فلليات بسلام عمو قدي زفات حلو بر تقرأي نسي توب أخوينا نيري تراح تهرم ويكا مس إريترا هنا نيتوب إخت هرم زبل نقرات كابتيناي هزبناي تقرأي وطا إيزو خونا نقرات سلازو خوني إزيطات عيدلينا إلوم بقلتي نقيرهم يم سلازا بزخيادو نيلن بقاناون إتي بوستشيرين اللو جن إمينانت زو خوني وقعات كقبري زبل من مريئتو يبلنا كونة طرفة أجيس أبز ساعتات زي إتي وريتاتيو مسبر بشواز اللو أبتقبار جن وي لومي صباح اذا نقرات كغاطم خيل يزبل اتينك تعدلات صبب زبلايو مغنياتو معراوان هاغرات يخونا خالوت تي زدل صقطات يغبرالوا اتنايت مالي زتغبره كساب لعل مليون حزبي حليقو خبك دحر يوم صيخا كوفيل كان اختزاتي حجي اخن دي مليون حزبي خا تطف تدلي كمليسكا اندغنا اب كل شجرناي هاغرات بي بوليتيكاو مغدي اب طرفس عايز فتا تتي تغبرو سكريمش مقتال مودا ديستراكشن كومونات كادا صمتات يو صال كامبر وعيلو حاديرو سعاري يبلو تسعاري يبلو كلو تسعاري مخنياتوس امچرشو ابطاولا خفيل كاتراحات فوتوتين زلا عالموي رصم كتكبر سلا زيتغل مالتي شجي ازون سلا زخونه بوزحات هاغرات نابو ناتن دبلومات شاتل انداغبرا نزل نقرأك هدا يقوي خمسة لوا نقرأك عيد اللي يغني له. أوكي. أنا انتهيتي سكفتة ببوز حساب أكتوالي زر زل انتهيو. زحلفة سلاس عمت بولوتي بفلاي. أمون غير تراني توبيان زنا بره كناتات نعباد ميل جمر كناتات. أي سلام أي كنات فتيرو تزابا بملو كاب معبالة حريمين يرو. حجي غا سلام مسيو أبستو هالو لقوان زناي تقرأي كويناتات مسيو بدحري غا زي زغفح نتي زواب بمولو أب كوينات ولا أب كوينات ولا تزي كوناسي أب هوا هنا كوينات يوم بروس رزولو نزيادة كتباو معبالة نتهزبي نتهزبي يزحرمو ما نمي انفستر أو غيرو انفستر غبرا يكلني دحر داناي كوينات هوا هون دحر دا حالي بفلاي كابزنا إرترا كونتات اندحرينا يا خاتي تهزبي تهاجر نزد حالفة بمولو عبز تراخم درجة سلزولو نخالو كوينات يخيلي زبل حساب يبلين حج زيادة تي محاورسة بإرترا بمولو زيادة نزد كونتات زي باعتو كرو ريو كنقحالو كالاخولو بوغونكم زقبر نقر انتعلو تبل وا هذا يخابو زي انترفيوات كمون كليبات نصرحنا نهاجر وشتي زاد ملختات نسددينا إذا ناتكم نهاجر كم زاد نفلتينا أكيد ميون كل فيديو تصرحنا نتيجة بخيهم ملن مغنياتو بزوج زخ نتوعنا أبيلو بعل ود علي أبيلو خلو تهيرو نايت هاجر جزيو أخيلي إذا حلف فستقات منا نوتيلي نحنا بزعبا ناي كالوت كمزراب ناتنا تساقامات
كندي مناسيات حريق منعم كندي كأي حتى تفينا هنا كساب لهم زيت النجر الصدرة قبل لو ودي قبل لو قالي إن دابلت كساب لهم زيت سمعي داق ما خلوه قطيتو قطاتيتو أبدي كون نجرات كتوم عند لنا كابزي زغفسات وجي نناتو هلخن نناتو تسمعات نناتون دليتن انت زي كوينو نزبير ترازي تاكم من منكر يلا نحنا سلامي من سبينا بسلام كن نبرن دقنا نكبن جتا سري دخم اللسنان بيتا سبح حدق نبر بيرا تسبنا كومون بحلنا نقوانا كلو نقراتا تاعزنا اب عبيت نخدو اللقزي بزوح تاكما تحلفنا هنا كساب كن دزي هزبغ سددنا كان محج زيتا قبري بغزه هاي السلاسي بدرق كل حوس كاون كساب كن دزي هزبغ نايت سردنا كساب كن دزي مناسيات اي أبزي كونه يقنطات أي أتوون أي كاب دليوم تمرت ديو أي كاب دليوم سرح ديو معرالي ديو ولا بيتسب نمو مسرع لزوم سبات زيوم زلا ألمو سرويت أب دفعت أقميتو دن كرباح بوم زلو سرع سلزغوني إتيز بنا زيتات فليتو لومي داقمي نداتا داقمي إزغول زقبرنا زلو سؤلنا هنرئي كتاقمان نعي سلزي زغوني نقرات مزل عال كمزنا احتمالي ودع علينا فورتو كم اتاتهم نحتتن نسخاخرينينا اذا علم داق ميتنا برانيخا نزل علم زنبر فترة يلن زل علم غوشم كن كتترف تخيليخا كابتوم زل لهم فتوعة تقول زين نقبرو اللون ديو لومي نسخهم وص مستبلو وتيز بخان عوما سوعتها نقبرو نحنا زخوني قستاتري اي سميعيلكا نقزام هدام زيكوني أبتن تانك تاكتو تحينا عن بليكو إتي زاد اللي نقر مغنياتو اندا موتكا موتك تفرح يتخلين غا إتي موتي قاتل مالو إتي حمامات فوسو زي بول حمامات مسانالو شروي ماي زي مستاي مسانالو تميت مسانالو موت مسانالو سلازي سيخابزين العالي انتاقن كوني ناقن تسببمو نحيال اندحر قرب تمنع زي بالكايو زل آلماوي كمد الله انداق بركا إزخي سلازي نزيتات بزبل نحناون تمال اختات ببي تيز تنقرنا قطوش كي انت اي في رزيني تكبر زخيل انت اي تخصم مع زخيل بزبل قد سالي حبرية تاتات نهبال لنا باتنادنا شنخون اتنك نتفتاتنا مسكراتاتنا نحنا هنا بتبايتا مسينا لنا ابتي تقا هقرات كويننا نسرحن بانا زكالنا متانات نقبر لنا سلزي اتالوت اغن وعلى حديرا ناي كلنا حلف النتع مغنياتو بقدام تزعبه ناي دبلوماسيوي تسات انقبرينا بعمناون ابتبايتان ورد علينا كونا ترفقن اتناي بحق اللوتي اوشت اهجر سلزوغني تتتسبيت كابتوشت اسراويت ناي تتتسبيت كابتوشت اهزبنال مغنياتو لومن دحر نسخاز اسراح دي سراح كايا نمان يغتسبت الكاني بدحريخا نمان اصحاوخا نودخا إذا ود خمسة سلسلة هونة كم عندها بلي سلسان سلسان عمل تخيل ناينا مع تزبي حليق الناي زين الجرو مع تزبي تأثير النالو نتأثر بيتاتهم كفتح عند اللقينا سلزي توش تزول هزبون كتسئن كنقص عسن حلفنا النا نشكم كم زلنا كل ناينا خنصر عنا قلما حبرة وسرح مغانو قزا آخر يزدلي يغني اللي أوكي كالتي دم بتعامون أي دليت فتحي كابز دلو زيادة نفط زبر أخذ درجة نخبات صح نخبات آخر بوز حسب يسرح دليت نهيز بير ترايخ نزيد ندليو زلنا لوتين دحر دا كون كون دحر دا أخين سلازي كم منقستير ترا مساقا قريب منقستير ترا أبسدت زلوكم زمدنا مسكالوت مشارختي كمي تبل وينتاز قبل تبق ببقزيقو معبالتها تلو أبز غرباقزي مصناي زيناي بعل عثمان نقاش عثمان كساب عثمان حموشن زلو هو مصعوم تزراري بنا نيرنا مصغان تايو تي خميلنا غسر هم نقل بطعمي open minded مخانوم رئينا لنا وعلنا حذرنا ها كم عطوا نقول له تناي ود بازلو مرعتي بمتوع عطوا زخون السمينارات نتي متأيتي علاماتنا
እንታይ ተካይዳና ነትንሶም ዘለዎም ከዓ ሕቶታትን ስጋኣታት መጣን ንክንላዘብ ኣክንዲ ኣብ ሶሻል ሚድያ ኮይና ንዛረብ ብሓባር ኮይና ኣብ ዕፁ ገዛ ክንላዘብ ዝብል ፅቡቅ ሓሳብ ተቐቢልናይ ኣለና ንዕኡ ዝብል እኩል ግዜ ክንቦም ሞ ኣብ ከባቢ ዲሰምበር መዓልቲ ብምግባር እዚአን ነገራት ክንገብርን ኢልና ሓሳብ ኣለና ብሸነኹም እተሓባብሮና ምዃኑ ከምኡ ከዓ ኣብዚ ናይ ኣኼባ ናይ ይኣክል እውን ኣብኡን ተሳቲፈ ነይረ ብሸነኹም ውን ከምኡታት ዓይነት ዝኣምሳሰለ ኣሎ ምስቲ ናይ ግሎባል ይኣክል መራሕቲ እውን ተዘራሪብና ንሶምን ብሸነኹም ነቲ ብሳይዶም ዘለዉ ሰባት ክፅውዕልና ከም ዝክእሉን ኣብ ሓደ ርጥብ ዝበለ ዝርባት ንክንገብር ንዝብል እቲ ካልእ እንተተረፈ ኣነ ካባ ካይ ሓይሽ ወይ ንስኻ ካባይ ተሓመቕ ዘይኮነ እንታይ ደኣ እቲ ህዝቢ እውን ክፅበየና እዩ ሕጂ እቲ ህዝቢ እውን ናቱ ትፅቢት ስለ ዘለዎ ንሕና እወ ብዙሕ ስጉምትታት ጌርና ኣለና በቲ ናይ ዲፕሎማሲያዊ መገዲ ከምኡ ከዓ ኣባይታ እውን ብቶም ኣካላት ናትና ኣባይታ ኣለዉ እዚ እንዳኾነ ካልእ ሓንቲ ቦታ ንኩሉ ከተተሓብር ትኽእል ዩኒፋይ ንምግባር ሓንቲ ከም ኮንፈረንስ ናይ መራሕቲ ኮንፈረንስ ትብል ዋይናት ሓምሳ ውድባት ይሃለዉ ስሳ ንኩሉ ብሓደ ኣምፂኻ ከዓ ኣብቲ ትሰማማዓሉ ደረጃታት ከመይ ጌርካ ክሰርሕ ትኽእል ንዝብል ናይ ሓበራዊ ስራሕ ትብል ገዛ ክንከፍት ኢልና ንቀራረብ ኣለና እቲ ገለገለ ፅሑፋት እንዳፃፈፍና ኢና እንታይ እዩ ከዓ እሱ ኣበያበይ ኢና ክንሰርሕ ንክእል ዝብል እንታይ እዩ ብሓደ እቲ ምምፃእ ዝብል ክሳብ ሎሚ ፀገማት ስለ ዝነበረ ነቲ ናይ ስሳ ውድባት ንሕና ምፅናዮም ማለት ሽግሮም ኣብዚ ገዛና ክንፈትሖ ማለት ኣይኮነን ንምንታይ ከዓ እዩ ባዕሎም ክፈትሕዎ ዘይከኣሉ ንሕና ተተሓሒዝና ምስኦምን ኣብ ኩሳይ ክንከውን እውን ኣይንድልን እንታይ ዳ ኢና ክንገብር ንክእል እወ ክንተሓጋገዝ ኢና ክንተሓባበር ኢና እቲ ናይ ሓበራዊ ስራሕ ዝብል ከዓ ኣድላይነት ስለ ዘለዎ ኣብ ዝኮነ ፅፍዒ ፖለቲካ ይኹን ኣብ ናይ ዲፕሎማሳዊ ይኹን በቲ ዘሎ መገድታት እያ ተላዚብካ ምክንያቱ ኣይድልዩን እዮም ኣይኮነን ከድልዩ እዮም ኣብቲ መፃኢ ኤርትራሲ ኩሉ ግዜ እተን ውድባት ከድልያ እየ በዚ ዘለዎ ፅፍሕታት ወይ በዚ ዘለዎ ኩነታት ዘይኮነ ፍራግመንትድ ኮይንካ ኣብ ስሳ ተበታተነ ከድማ ኣይክእልን ክሰርሐ ከሸግሮ እዩ እንታይ ደኣ ኩሉ ግዜ ንብል ኢና ኣብ ፅብብ ዘለ ቦታታት ንዕውን ንሕና ክንተሓባብር ኢና ኣብኡ ንምብፃሕ ከዓ ሓበራዊ ተኾነ ግን ኣብ ዝኾነ ዓለም ይኹን ኣብ ዝኾነ መንግስቲ እቲ ብሓደ ዩኒፋይድ ኮንካ ምስራሕን ብሓደ ቃል ትዛረብ ኣለካ ዝብል ግን ኣገዳስነት ከም ዘለዎ ምንም ዘይርሳዕ ሓቂ እዩ ክጠሓስ ዘይክእል ወይ ከዓ ክዝንጋዕ ዘይክእል ሓቂ እዩ ስለዚ በዚኣ መሰረት ኣቲንክ ደሪኢ ዘሩም ደሪኢ ዘወይ እዚታት ንምፍፃም ማለት እዩ ንሕና ቁርባት ኢና ከምኡውን ምስ ብሩህ መፃኢ ናይ ዲፕሎማሲ ምስ ናይ ፈልሲ ዲፕሎማሲ ምስኦም ዝርባት ገና ነርና እንታይ ክንሰርሕ ዝብል ንሕና ቁርባት ምኳንና ንሱ ከዓ የስ ኣብታ ገዛ ኩሉና ሓባራዊ ስራሕ ክነካይድ ከም ንክእል ዝብል እዩ ብጣዕሚ ተገዲሶም ኣኼባን ሰሚናርን ዘካየድና ከዓ ምስ ናይ ፋስት ዝብሎ መባዕዲ እንግሊዝ ዘለዉ ብጣዕሚ ፅቡቅ ልዝብ ክካየድ ክኢሉ ንሶምን ተገዲሶም እንታይ ክሕግዙና ይኽእሉ ንዝብል እዩ ኣብቲ ናይ ኣብ ሓደ ናይ ምምፃእ ዝብል እዩ ስለዚ ሲ ንሕና እውን ቁርባት ኢና ኣይ ቲንክ ብኡ ሸነኽ ትዝርባት ይኸይድ ኣሎ ኣብዚ ድመፅእ ዘሎ ዕለት 23 ነቲ ፓብሊክ እውን ክፉት ዝኮነ ሰሚናር ነካይድ ኣለና ምስ ናይ ኣራምን ሽማግለ ዝብሉ ናይ ዓዲ እንግሊዝን ናይ ጀርመንን ንዕለት 23 እዩ ሰዓ 3 ኢስተርን ታይም ምስኦም ርክብ ኣለና እቲ ዘድሊ ሰሚናር ክፉት ንኩሉ ህዝቢ መፂኹም ክትፈልጥዎ ደልዩ እቲ ክትሓትዎ ደልዩ እቲ ዘለኩም ስክፍታታት ኩሉ ብክፉት ክንነግር ስለ ንብል ዘለና ነቲ ፓብሊክ ማለት እዩ እታ መዓልቲ ንዓወሲና ኣለና ኣብ ዲሰምበር ከዓ ገና ደይተወድአት መዓልቲ ኣብኡን መፂና እታ ተድሊ ናይ ዕፅብቲ ገዛ ኣኼባ ክነካይድ ሰሚናር ዝብል ቅርባት ኣሎ ስለዚ ኣይ ቲንክ መብግዚኡ ምዕባለ ስለ ዘሎ እቲ ምቅራብ ድብል ምንም ክፅላእ ኣይክእልን እዩ ክገበር እውን ኣለዎ ባህልቲና እሞ ኣይ ቲንክ በዚኣ ጠጠው ከበል ምናልባሽተን እቶታት ነዛ ሎም ማዓንቲ ዝዳለኮ እንዳድጋ ምውደአን እየ እንተከዳ ዘሎ ኣብ መጨረሻ ተወሳኺ መብርህ የድሊ ዝበልካ እንተሊካ ዕድል ክበካ
I think مبرهي لومي كابتو زغر مكا حادة زغونة كليب لومون سرحنا لنا نحاقر زملكات نسوغان تايو تهزبنا هزغات ومزولو بدوهتات مالتي تزعبه دوزح حجي هزبي اب إتبتايو كونسنتري زغون زلو كولايتم سودان زنبرو لومي بسودان والحانت نقري اللي سلازي زبزح تهزبي إتبتايو زخي زلو سلازي اتم بزيك العالم اوشتي تقرأي زنبرو وكولايتم انكسا أصي زبالو نصومنا وحجي تقرأي كاناتا بدوهتا سلازلو اناتا شقرا سلازلو نصومن كبابي أدسا باي هنا بكال بوتاتات يخدهم زلو زتفلت أنقري نتوم بزحت تاي خبل زي دقات مدلو مئسار كوني تي لزواتنا كايدا لنا كابز حرقان غنوز أكو منا نسعر زلنا أبزي كونا بوتاتات جن قرب أبتي تفدوون كنسيوون كوعلوون مقدتات كابقون قرب إليل كامسناح تبقي نايلومي حيالا جزي يذكرنيو حدش يكونن زي راوند أب أربيتري رزوانا أرسل مقبار سلازي أبتي زهروو أبتعقي إرتراويان زلووو ندا رسترانتي يخون ندا بار يخون دا أمسا سلي بزوح نقرات كم زكايدون نفلتينا كم سدتينا نعوهم مسيلنا رئسنا دنينا تناتنا أجام كنقبران لنا كوتا أنا بعلي بعيني زر أخو اللونديو أبتي ناي إتبيا بحيفة بأدي ساباسي وتي رسترانتات بارات كمي كم زكايد كمي بيري تراويان تاعك تتحيزوز كله بعدي عن تقاب سعسعيت المزيك أن كله ريي بعليون سلازي أب هاقر سدت كتولو خلقا قرب كاب تخبابتات رئيسات نينكان تساقر خايس كان مقلاي تبوقي أب تزايد اللي ساعتات نامشت زي مهلا زخان دحنت كاي إيطوبيا كما شقاقري مقدقم ريو مفلتينا كونة ترفاقين نعوتات قرب نحناون أبويت من قبرو نقل أب تزايد اللي بوتاتا كن رأن كنمسن كم زي بلناقن كن أقربكم يدلي كالي إزي آيلي تزعبه لنكنه سمعو زغنه زغنه كالسطات نتي زمتس جيغاتات يخون بدهوتات يخون مكون صعبات ابتوشتي تقالستي مالتي كابز لنكنه سمعو زغنه يس بناي برو مسايو ازو تغنه نقولهم I think refrain كغوري زلابو سوغان تايو تقالساي تغاقيو جيغاتات كان دعرم كان ندات عرارة كان أبدا حشي براخي من كيدينا نسرح زلنا أبعد عدنا أبزا تواضقنا يقزي كريتسيزم حماق يكونين بسوتر بولو ولا بخفوت بولو كونة ترفقين أبتي نايقدن أبعد عدكا نقبرو مبلع نتسرعات راينا مقدن خفتولو زلنا نتقولو تسعرنا يو غزا بعلنا نفرصو لنا سلازي إتي أمونغو زقبر نقر انت تخايلو أبوش تي خوينو أمونغوهم كتفتحوه يلعبو كم أول وتم قلق قلقون نزيناي قيقاتاتي خون عبالنا ندو عينت نايبر قرنا حمدو أبوزوح بردوه غمزاتون فلتينا قري مني فلتينيو قينا بقيسن جرماني كجمار كله ناثي مغرطات نيرني سوغا عصر تسلسنة بيزبلا تقالسي بزز خورو دلو اسنار وينين فورمولا ايلي تزاري بفلتي دن نوعو ترى ايلي كوني دبلو تايدا ايو مغرقة ان هيوينا مغرقة ازول انتايو ازي ان اي بي سي دي دبلا كمي قرنا ابتي امباس وشكينا قدو كمي قرنا زي ناي 2% مكالس كمي قرنا ابتي ناتو درجتات كن اتو نقيل كمي قرنا ابتي مولك اسابات نعو زو كلو انكولا بيزنس هاز قبرولو زيتات كن اكايد دبل نيري سلازي كوني ترفا جن إذا ناي مناسيات كالسي كدلين نايو كتسل هاللوو كسسن هاللوو بحالاي انتا ايو نتزل لو غالي غالي جيغاتات أرمنا أتعرارينا مخيرنا معيدنا اتي كالسي كتسل كمزلوو مبر ناي برغير نحمدو مدفاء مالك كالي برغير نحمدونا خنصبع كمزن دابلكا زخيد كالسي مورداتا اي كلووني سلازي نتوم بوني كالسات نبتوش خالصي خالصت فترو زال لهم أبتوش إي مكونوز أبات تغورو زال لهم كابزيرو فرين كتكونو يلازب
ኣብዕድና ይኮንናን ንባላዕ እቲ ፀገማትናን ኣዳህቦናን ኣብቲ ስርዓት ዝዓለም ክኾንኩም ዘለዎ እየ ዝፈልጥ እንድሕር ደተ የሰማዕኹም ዘይተሰማማዕኹም ምፍልላይ ሕማቅ ይኮነን ኣብ ዘይኮነ ሓዳር ካብ ምንባር ምፍልላይ ፅቡቅ እዩ ምክንያቱ ድሕሪኡ ከዓ ተረዳዲእኻን ኣብ ልባካ ተመሊስካ ንኮ መሊስካ ኣብቲ ንስርዓት ኢልና ንዓልሞ ኣብ ትሕድሕና ንገብሮ ይመርር ስለ ዘሎ እዚኣታተን እንዳነገርኩ ኣቲንክ በዚኣ ጠጠው ክብል ይመርፅ ስለዚ ነዚ ዝሃብካ ንዕድል ብጣዕሚ ዘመስግን ብጣዕሚ ይቀነየለይ ክለካ ይገሊ ፕረዚደንት መሰጋገሪ መንግስቲ ኤርትራ ኣብ ስደት ኣቶ ገብረ ባድራይ ኣነ እውን ናይ ብሓቂ ንዝሃብካ ንግዜ ብስም ተከታተልቲ የመስግነካ ክቡራት ሰማዕትና ንሕጂ ሒዝናልኩም ፀናሕና መደብ ኣጊብኩም ክትኮኑ ተስፋ ይገብር ኣብ ዝመፅእ ግዜ ድማ ብተመሳሳሊ ኣርስቲ ክሳብ ንራኸብ ሰላም ቅነ ቴንክዩ ይቀኒየለይ ሰላም ምሸት Thank you.